زبان تي نه آڻڻ. ڳالهه ظاهر نه ڪرڻ. ڌيان رکجانء، هيء ڳالهه ڪڏهن به زبان تي نه آڻجانء. زبان سبي ڇڏڻ. بلڪل چپ رهڻ. ڳالهه ڇا آهي، ڪجهه چوين ڇو نه ٿي؟ ڪنهن زبان سبي ڇڏي اٿئي ڇا؟ زمين آسمان جو فرق هئڻ. وڏو تفاوت هئڻ. توهان ٻنهي جي وهنوار ۾ زمين آسمان جو فرق آهي. زخمن تي لوڻ ٻرڪڻ. دک وڌائڻ. ڌنڌي ۾ نقصان ڪري هو اڳي ئي دکي آهي، تون اجائي پڇ پڇ ڪري سندس زخمن تي لوڻ نه ٻرڪ. زبان تي مهر هئڻ. چپ رهڻ. هن ته ڄڻ پنهنجيء زبان تي مهر هڻي ڇڏي آهي. پڇڻ تي ڪوبه جواب نٿو ڏئي. زهر جو ڍڪ ڀرڻ. دک کي اندر ئي اندر سهي وڃڻ. سيڻ جو ائين ڳالهائڻ مون کي وڻيو ته ڪونه، پر ڌيء جو پيء آهيان، سو چپ چاپ زهر جو ڍڪ پي ويس. زبان سنڀالڻ. زبان تي ضابطو رکڻ. زبان سنڀالي ڳالهائيندين ته سڀ ڪنهن کي پيو وڻندين. زبان نه گسڻ. ڳالهائڻ ۾ ڪا به تڪليف نه ٿيڻ. جي منهنجي سوال جو ان وقت ئي جواب ڏئي ڇڏين ها ته زبان گسي ڪانه وڃئي ها. زور جي ميندي لڳڻ. مرضيء جي خلاف ڪم ٿيڻ. مان هن کي صلاح ڏيندس، مڃيائين ته واهه، باقي زور جي ميندي ته ڪانه لڳندي. دٻ ڪڍڻ. کنڊ ڪڍڻ يا دڙڪا ڏيڻ. اڄ ديال کي گهران نه پڙهي اچڻ سبب ماستر صاحب کيس خوب دٻ ڪڍي. دٻڙ دوس ڪرڻ. زبردستي ڪرڻ. پوليس جي دٻڙ دوس اڄڪلهه رواجي ڳالهه ٿي پئي آهي. دٻي ۾ ٺڪڙيون هئڻ. ڪجهه به سمجهه ۾ نه اچڻ. ديويء کي ڏهه دفعا حساب سمجهائڻ کان پوء به سمجهه ۾ نه ايندو آهي. هن لاء حساب آهن ڄڻ دٻي ۾ ٺڪڙيون. دفتر ڪتا کڻي وڃڻ. وهنوار لهي وڃڻ. اڳي پئنچائت ڪٺي ڪري صلاحون مصلحتون ڪبيون هيون، هاڻي ته اهي دفتر ئي ڪتا کڻي ويا. درياهه دل هئڻ. سخي هئڻ. هو درياهه دل شخص آهي. هن وٽان ڪير به خالي هٿين ڪونه موٽندو آهي. درياهه ۾ رهي واگهن سان وير وجهڻ. ڏاڍن جي پاڙي ۾ رهي انهن سان دشمني رکڻ. درياهه ۾ رهي واگهوء سان وير وجهڻ ته بيوقوفي ٿيندي. دست اندازي ڪرڻ. وچ ۾ پوڻ. مهرباني ڪري منهنجي ڪم ۾ دست اندازي نه ڪر. دست بردار ٿيڻ. هٿ کڻڻ. مان هن عهدي تان دست بردار ٿو ٿيان. دم ڏيڻ. ساهه ڏيڻ. اڄ سنجها ويلي پاسي واري ڪاڪي دم ڏنو. دم ڀرڻ. هام هڻڻ يا ڪوڙو دلاسو ڏيڻ. دوستيء جو دم ڀرڻ سولو آهي، پر دوستي نڀائڻ ڏکي آهي. دم جهلڻ. صبر ڪرڻ. ٿورو دم جهل، پاڻهي ئي سچ ظاهر ٿيندو. اجائي تڪڙ ڪرڻ مان فائدو ڪونهي. دادلو ڪرڻ. گهڻو پيار ڏيئي کاري ڇڏڻ. سالن کان پوء گهر ۾ ٻار ڄائو آهي ته سڀني دادلو ڪري ڇڏيو اٿس. داد ڏيڻ. قدر شناسي ڪرڻ. هن ڪم ايترو ته سٺو ڪيو آهي جو داد ڏيڻ کان سواء رهي نٿو سگهجي. داد فرياد نه هئڻ. انڌ ڌنڌ هئڻ. جتي داد فرياد ئي ڪونهي، اتي دانهن ڪرڻ مان ڇا ورندو؟ دال روٽيء وارو هئڻ. پوري ساري ڪمائيء وارو هئڻ. ڌنڌو گهڻو ڪونهي، پر دال روٽي نڪري پئي. دال نه ڳرڻ. پڄي نه سگهڻ. ڏاڍن ماڻهن کان هميشه پاسو ڪجي، ڇو جو ڏاڍن اڳيان هيڻن جي دال نه ڳرندي آهي. دال ۾ ڪارو هئڻ. ڳالهه ۾ ڪو رولو هئڻ. رام بلڪل چپ آهي، ڪجهه ڪڇي ئي نٿو، ضرور دال ۾ ڪجهه ڪارو آهي. داڻو پاڻي هئڻ. جيئرو رهڻ. جي داڻو پاڻي هوندو ته ڪنهن ڏينهن توهان وٽ ضرور اينداسين. داڻي داڻي جو محتاج هئڻ. گهڻو غريب هئڻ. هو ته داڻي داڻي جو محتاج آهي، هن وٽان قرض وصول ڪٿان ٿيندو؟ دائيء کان پيٽ ڳجهو هئڻ. ڪنهن جي اندروني حالتن کان اڻ واقف هئڻ. تون مون کان ڇا ٿو لڪائين؟ مان هنن جي سڀني ڳالهين کان واقف آهيان. دائيء کان پيٽ ڳجهو ڪونه رهندو آهي. دل کسڻ. موهڻ. سنت ڪنور رام پنهنجي آواز سان هزارن جي دل کسي ورتي. دل کولڻ. اندر جو حال ٻڌائڻ. تون سڀ اندر ۾ لڪائي ٿو رکين، ڪڏهن ته پنهنجي دل کولي ٻڌاء. دل کٽي ٿي پوڻ. چاهه گهٽجي وڃڻ. روز دال کائي کائي منهنجي ته دل کٽي ٿي پئي آهي. دل تان لاهي ڇڏڻ. وساري ڇڏڻ. مون تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي جو هيئن مون کي دل تان لاهي ڇڏيو اٿئي. دل دکيء ۾ رکڻ. آسرو رکڻ. بازار ويندس ته ضرور تو لاء رانديڪو وٺي ايندس. دل دکيء ۾ رک. دل وٽان هئڻ. من پسند هئڻ. ممي، اڄ ڀاڄي ته تو منهنجي دل وٽان ٺاهي آهي. دل ڪچي ٿيڻ. الٽيء جو خيال ٿيڻ. خبر نٿي پوي ته ڪهڙي شيء کاڌي اٿم جو دل ڪچي پئي ٿئي. دل ۾ ٿيڻ. ڪنهن ڳالهه جو ڏک ڪرڻ. دل ۾ نه ٿئي ته سموري ڳالهه ڪري ٻڌائين. دل ۾ دهل وڄڻ. اندر ۾ خوشي ٿيڻ. ٻاهران شاديء لاء نه نه ٿو ڪري پر دل ۾ ته دهل ٿا وڄنس. دل ۾ رکڻ. ڪنهن کي نه ٻڌائڻ. هيء ڳالهه توکي ٻڌائي ته اٿم پر دل ۾ رکجانء. دل من هڻڻ. ٻڏ تر ۾ پوڻ. جلدي ڪنهن فيصلي تي اچ. گهڻو دل من نه هڻ. دل ننڍي ڪرڻ. همٿ هارڻ. دل ننڍي ڇو ٿي ڪرين؟ اميد ته سڀ ٺيڪ ٿي ويندو. دل جو بخار ڪڍڻ. دل ۾ سانڍي رکيل ڪاوڙ ڪڍڻ. ايئن منهن سڄائي ڇو ٿو هلين؟ دل ۾ جيڪو بخار اٿئي، اهو ڪڍي ٻاهر ڪر. دل جو سور پي وڃڻ. پنهنجي تڪليف سهي وڃڻ. هن کي خبر هئي ته هتي ڪير به هن جو دک ڪونه سمجهندو، ان ڪري هو دل جو سور چپ چاپ پي ويو. دل جو ميرو هئڻ. ڪپٽي هئڻ. شرير جو ميرو ماڻهو ايترو نقصان نه پهچائيندو، پر دل جو ميرو ڪيترو به نقصان پهچائيندي دير نه ڪندو. دل جهلڻ. همٿ رکڻ. ڏکيائيء جي وقت دل جهليندين ته پار ضرور پوندين. دماغ ٺڪاڻي نه هئڻ. بنا سمجهه جي ڪم ڪرڻ. خبر پوي ٿي ته ڇا پيو ڳالهائين. دماغ ته ٺڪاڻي اٿئي نه. دماغ چڙهي وڃڻ. مغرور ٿيڻ. يار پئسا ڇا ڪمائي ورتا اٿئي، تنهنجو ته دماغ ئي چڙهي ويو آهي. دهل تي ڏونڪو هڻڻ. وڏي واڪي ٻڌائڻ. دهل تي ڏونڪو هڻي مان چئي سگهان ٿو ته هو نيت جو صاف نه آهي. دهل ڳچيء ۾ پائڻ. هوڪو ڏيڻ. هن به کڻي دهل ڳچيء ۾ پاتو آهي ۽ سڀ ڪنهن کي پيو ساڳي ڳالهه ٻڌائي. دونهين دکائڻ. ڌرڻو ماري ويهڻ. اڄ ته مان هتي ئي دونهين دکائي ويهي ٿو رهان، ڏسان تون منهنجي ڳالهه ڪيئن نه ٿو مڃين.